عزو السلام تنات قبلوا فنونا بمكتال شوكو زغوركم تعزبتي كمي تعلو نلو محاموس فرق معلتن فرقان علت عصوتو شومنت تحساس تدالو زيناو مسنادو حزلكم قريبا لغون مكتالكم بغبر زعدم ساعتكم تصنح ميكايل حرقو فالماقن بكنتو تاتو افلم منستر عثمان صالح منستر قديات وصاي شودن اب بيت صحفتو تقبلو الزراريبو لو غير جاب مبل 220 ناخبة منسترات أبال هاجرات ودوب أفريقيا كاريبيان باسيفيك انتصادفوا أب أمريكا بريطانيا إيطاليان زنبرو يتراويان أبلو هاجراون زبان كنا تزاتو كوريز باو سيمينارات تخيلو أب زيناتات وصاي أمريكا بقداي دسي تايوان بحاول تصاوت كم زلا هزبال ريبابليك تشاينا حبيرا كينات يوكرين بسلام وعراف الزكاة صعر مزيعوت روسيا قزاتا بوتهدرا ومن قدي كم اتملز قليسا أمريكان صار مسكار عصا فارس كم زنة الزقلة صوتو وتهدرا ويأهادونا بإكوادور كتوافر مدريبا زرزر زينا منستر قدات وصاياتو عثمان صالح احتمال عصوتو شوعة تحساس في ساعات دحر غطري منستر قدات وصاي شودن ميس ماريا ميلمر ستاندرغرغ اب بيت صحفتو تقبلوا الزراريبو منستر عثمان منستر ماريان اب زمدنا ايرتران شودنن زواو قداتن معبالتاتن كمون صتا قرن افريقان قح بحرن زتوكورزته اكايدوم زي كمزيلن كولو منستر عيون محبراو دحنتن ويزورو لول قبراب مس منستر ماريا مالمر اب زغبرتو ركب محبراو فتحن منقاس منقس ايرترا بزعبا زسلاسلو زلو مدباتن وصيتون مبري هباو منستر قدات وصاي شودن ميس ماريا مالمر أبيرترا ناي كلتا معالتات ناي سراح مبصحن مفتصام تمالي اب ساعتات قطريا اسمرا اتيام اب مصر قدات وصاي وانا دايركتور طربيزاتات امباسادور ستيفانوس هابتماريم دما اب اغراو معرفو نفرت اسمرا ترغيبو تقبلوا نابي كالزيناب نشجر بامباسادور إيرترا بإوروبا وحبرتن هاجرات بلنكوسن أتو نغاسي كاسا زتمرح لوخيرترا كاب عصرتو كلتك ساو عصرتو ربعت تحساس أب براسلس بيرجوم أبستغان عمبل 220 آخيبا منسترات أبال هاجرات ودوب أفريقيا كاريبيان باسيفيكن تساتفو زي سوسان حمشان هاجرات زتساتفو سروع آخيبا بإواناويا بومبر نايتي ودوب منستر قدات وصاي دسيت سولومون زتمرحو قينو اتي ودب دغم فاينانساو عقمو اب محيال كمون شركنتو مس اوروبا حبرتن كالوت استراتيجياوያን مشارختن اب مسفحن مدلدالن اتو كيرو زتيوم لو خير تاب زسمعو مدره سلامن صطان خواحس لولاونتن ግዛታው ሓድነትን ሃገራት ሙሉ በሙሉ ክኽበር اب ክልታው ዝንድናታ ድማ ሃገራት ካብ ምጥቃም ሓይልን ምፍርራሕን ክግጥኣ ከም ዝግባ ኣስሚሩሉ لو خير تصعيبو اب العل حيالو ابال ሃገራት ውድብ አፍሪቃ كاريبيان باسيفيكن تسجديدو زلو بيناوي اجداتات كلعال تصويعهم نبزحاوي متحجاز بزملكت تصادفون تتقامنتن ابال هاجرات ودوب افريقيا كاريبيان باسيفيكن اب عالماو مدرخات تحوت كم زلو بمحبار امصاي معرواننت تصادفون ربحان نمرغاص قصال صعر كم زدل غليصوم اب موداتا لو خيرتا اب زحلفو ورح تقمتي اب نيويورك اب سغاب حافشاوي اخيبا ودوب حورات هاجرات بأبال هاجرات ودوب أفريقيا كاريبيان باسيفيكن أوروبا حورتن زغربة نبزحاو متحجاز ملكت حبرا ومرقتي أبايتاك سرحالو التحساسي بوم منسيات نوزوبا فوروا بقداس نت تاريخاوي أسراتن كرستاتن زي صنحهم نقحاتنا فلطوم كب نمبال زي علم عدت نابتن تاويت ودب أدوليس أكايدوم وكيلرينا جمال معلتك نزل أخو زيناو تصبصب دانايت قبليوات كتوربع بيت صحفت من محدار زوبا فورومس بيت مذكر زوبا سمينا وأحب حرب متحببار بعصرت حدا تحساس من إسيا سرحتنياتات زتساتفو عدتنا بت انتاويت ودب أدوليس وديمام
عودتنياتات كاب كلتشحنا عسرت حدن بزتقايد مسرح دسسان كوعتان زترخبا أسرات انتاو هنساتاتن كرستات نابس تعزبلو انتاوي تودب أدوليس مأكل زبيتاون سجر بحراون نقداون نتفتات من بارا زقهد بركز زبالة سرحت كايلا معدناو جنزب تراموزن اعصمتن زتقال الرخبتات أب زوباون هاجراون أبيات مذكر تعقب مهلاو تقليص اللوم أب ممحدار مؤزوبا فورو حلاف ممحدار فاينانسن أتو سعيد عالن حلاف أهدو محبراوي أقلقلوت أتو زر إزقنا ماريامني أرينا بزهبو حبريتا اتعودت انتاوي تودب أدوليس أكال هاجراوي من نتنان هاجراو ورشانا سلزغونت سرحتنياتات بحفشا من إسياد ما بقندو نتبخلص حساب زفلت وتاريخ بقبر كريوان كدسسوان زعلم مخانو أبريهم تساتفت بوغنوم بأكال زتعذبوان بخيلا زتوهبو مجلات النزت صنح مرداتا كم زصفح بمجلات انتاوي أسرات بقبو كعقب أبزكايت سعري الجامم كم زبركتو الرقاقيتهم أبيت مذكر زوبا سيمينو أحبحري أبعك أب أرستاتن مكتتال تاريخاوي بوتاتاتن زنت افزلو أتو في الموسى بقدو أب كرست انتاوي تودب أدوليس زترخبن ببقوانو زركب زلون أسرات أقداس نتلو عسل زغونة اتبمحدار نوزوبا فوروز توسد تبقصو بخالوت أكالات كسعب تلابيو انتاوي تودب أدوليس كاب حاوسي كتما فورو أستاشد 6 كيلومتر نشانخ مبراق تدوكينا تركب أب حبرات منقصات أمريكا عباي بريطانيان إيطاليان نزنبرو إيرتراويان أب هلو هاجراون زوباون كونتا زتوكور هزباو سيمينارات تغايدو ككابتو زبصحنا حبريتا ملكع تصاب تواهدلو داناي تسفازغي كتوربع فتصام قدات إمباسي إرترا أب حبرات منقستات أمريكا أتو برهانة قبر هيوت بعسر 4 تحساس أو واشنطن ديسن كبابي أن نزنبرو إرتراوين أب هلوها قراون زباون كنتات زتوكر السمينار أكايدوم أبز أستاد حموشتم إت إرتراوين استساتفو السمينار أتو برهانة أبز زتحالالخن تهواسن زباون علماون معبالتات زرائلو زلقوان إرترا أبت زبيتاو فتحن روطوب زباوي مدقافن زقدم متكلاوي مرقز ياتسانيعا قونس وقاد الزباوي سلامان مرقا مسفان كي تحللت السرح كم زلا قليصوم بوشتاوي سلامان حدنتان اتلل إيرترا وحس قدوبون مرقاتن السعبينات قداماوي متقتاون موقادن تمساس هالمرقز مزلوان هاقرات بوهدتن مرقان تسرح كم زلاون بسفي حبريهم نقدر أوز أزنبرو إيرتراوان أملكيتو دما درب عمامات مختن لمعتن معوات كم ونطوف هاقرا وربحاتاتن مرققاتن قرعي زمدناتاتن مفتارن زكايت سعرن محيال أبرتعم كسارحو أزخاخيروم أبتعقات أمي أبوهم بر هاقرا وشماقل إيرتراوان أمريكاوان دكتور جيروان أباي أبكل التشعين 16 كتقبر تتحيزو بزعبا زلو عماماتن مدباتن نتساتفت مبرهيبوم بخالو وقن فتسام قدات إمباس إيرترا أب عباي بريطانيان ايرلاندن أتو صالح عبدالان حلاف هزباون كوماون قدات أتو تولد يوهانسن بشوعة تحساس ني إيرتراوان نبرت كتمالي دسن كبابيان سمينارا كايدوم أتو صالح عبدالله نتران أبركتون أوز أزنبرو إيرتراوان أبز حلف عامتات أملكيتو دحر زهابو مجلتي نمدرخاوي بلجاتاتنان بدوهاتاتنان زمتن نقحاتن ودابن مونان أقداس كم زخونه أغنزيبوم أتو تولد يوهانس بوغنو معقاب إيرتراوي مننت مدنفع حدنتن السنيتن كمون محيال هاقراو تكالات كابك اند هاقراو استراتيجياوي علاماتات مخانوم دحر مبراح زتا مزقبة محبرة قطباوي قسقاساتن بوليتيكاون ديبلوماسياون عوتاتن زملكت مجلتي هبوم تساتفتي بوغنوم نزم مدرخ بعد معنتن مسقار كابقوم زحتت كقبرو قربات مخانوم أرقاقيتهم مزتا أساسيرو هاقراو شماقل عباي بريطانيا بعسر 4 تحساس نحالف تودا بيتات محبراتن محبرة كوماتن 4 زوباتات كتما لندن فستيفالن أدمعت تقبارون بزبلار استي عودة زتا أكايدوم أبت أقاتامي حلافي قنصلاو قدات أتو سليمان حسن نزيقاتات بزعبا زوهاب أقلقلوتات نتساتفتي مبرهيبوم أبت مساسال الفتسامي كاب 15 كتماتات إيطاليا بدرجات انفرن وش أنا فرنزنطفو أستاذ سماني حلفت هقدف هامادئي من إسيات هقدف محبركم كمون كوميتي ميديان ديبلوماسن بعسر 4 تحساس أبتقبار مدبا السرح زتيوم أبت أبي كتما ميلانو زتخايدن أمباسادر إيرترا أبي إيطاليا أتو في السهاتسيون بيتروس تساتفون ركب حلاف هزباون كوماون قدات أتو قرماي هابتي ميكايل اتعلامة كلن ودابيتات تقبار مدباتن بمقمقام زيادة وزيتا وسترح نمسلسال بوهدت نمزتاي كم زخوانا قليسون أمباسادر في السهاتسيون بيتروس بوغنو أبلو كنتات هاقرنان كبابينان كمون عدلاتن بدوتاتن نايزيتا أتي زولو مدرخ زملكت مبرهي نتساتفتي بوم أمود أتاتا قاباتي
ነዚ መድረኽ ዝምጥን ለበዋታትን ውሳኔታትን ኣሕሊፎም ኣብ ምምሕዳር ከባቢ ዓዲ ጨገኖን ዞባ ማይምነ ኣፍልጦ ሓረስቶት ብምብራኽ እቶታውነት ሕርሻ ንምዕባይ ዝዓለመ ብግብራዊ ስራሕ ተሰኒ ስልጠና ተዋሂቦም እቲ ብክኢላ ምክልኻል ብቑል ኣቶ ዜናዊ ዘካርያ ዝተዋሃበ ስልጠና ኣብ ምድላው ባህርያዊ ፀረ ባልዕ ምዕቃብን ምርባሕን ባህርያውያን ተሃዋስያን ከምኡ እውን ኣብ ምድላው ባህርያዊ ድኹዒ ማለት ኮምፖስ ዘተኮረ ነይሩ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ቲኑ ዞባ ኣቶ ያሬድ ሃብተ ገርግሽ ብወገኑ እቲ ስልጠና ናይ ምፍራይ ዓቕሚ ሓረስቶት ክብ ንምባል ዝዓለመ ከም ዝኾነ ብምግላጽ ሓረስቶት ነቲ ትምህርቲ ምስ ተመክሮም ብምዝማድ ክሰርሕሉ ኣዘኻኺሮም ኣቦ ወንበር ኣልማዕቲ ኣሕምልትን ፍረታትን ኣቶ ሽደን ገብረህይወት ድማ እቲ ስልጠና ንሓረስቶት ካብ ምጥቃም ኬሚካላዊ ፀረ ባልዕን ድኹዕን ዘገላግል ብምዃኑ ነፍሶም ክኢሎም ብግብሪ ክሰርሕሉ ከም ዝፅዕሩ ረጋጊጾም ኣመሓዳር ዞባ ማይምነ ሌተናል ኮሎኔል ኣብርሃም ሃይለ ኣብ መወዳእታ ሓረስቶት በቢግዜኡ ብክኢላታት ንዝወሃቦ ሞያዊ ምኽሪ ናብ ግብሪ ብምትርጓም እቶታውነቶም ንምዕባይ ከይተሓለሉ ክሰርሑን ነቲ ስልጠና ናብ ካልኦት ሓረስቶት ከሰጋግርዎን ተላብዩ ኣብ ምውጋድ ናይ ተጠቃምነት ዕለቱ ዝሓለፈ ሃለኽቲ ነገራት ከምኡውን ረቂቕ ፕላስቲክ ማለት ፌስታል ሓበራዊ ፃዕሪ ከም ዘድሊ ግዜያዊ ሓላፊ ቤት ጽሕፈት ሕግን ስርዓትን ንዞባ መንደፈራ ኣቶ ግደይ ገብረስላሴ ገሊጾም ኣቶ ግደይ ነይሩ ናብ ዝሃቦ ሓበሬታ ብኣባላት ጉምሩክ ዞባ ደቡብን ምምሕዳር ዞባ መንደፈራን ኣብ 2025 ዝተታሕዘ 20 ኩንታል ረቂቕ ፌስታል ዳግማይ ንኽምስራሕ ናብ ፋብሪካ ፕላስቲክ ድባርዋ ከም እተላከ ብተመሳሳሊ ኣብ 2024 ኣሳት 12 ኩንታል ረቂቕ ፌስታል ነቲ ትካል ከም ዝረከበ ገሊጾም ኣብ ቴስዓት ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኮለላን ትዕዝብትን ብምክያድ ዕለቱ ዝሓለፈ 6 ኩንታል ደረቕ ፈሳስን ሃለኽቲ ነገራት ብምቅጻል ናይ ተጠቃምነት ዕለቱ ዝሓለፈ ሃለኽቲ ነገራት ሒዘን ዝተረኸባ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ካብ ገንዘባዊ መቕጻዕቲ ክሳብ ናይ 3 ወርሒ ናይ ምዕሻግ ስጉምቲ ከም ዝተወስደን ኣቶ ግደይ ብተወሳኺ ሓቢሩ ሓላፊ ህዝባዊ ጥዕና ንዞባ መንደፈራ ኣቶ ዮሴፍ ስብሃቱ በወገኑ ወሃብቲ ኣገልግሎት ንጥዕና ዜጋታት ቀዳምነት ብምሃብ ግዚኦም ዘሕለፉ ሃለኽቲ ንኸይሽየጡ ሕብረተሰብ ድማ ካብ ምዕዳጉ ክቁጠባ ዘኻኺሮም ሓላፊ ጨንፈር ኣከባቢ ዞባ ደቡብ ኣቶ ተኪኤ ተኽለ ሚካኤል ድማ ፌስታል ኣብ ኣከባቢ ኣሉታዊ ጽልዋ ስለ ዘስዕብ ህዝቢ ውሕስነት ኣከባቢኡ ንምርጋጽ ክሰርሕ ተላብዩ ዝኸበርኩም ተዓዘብቲ ስዒቡ ዝቕርብ ዜናታት ሃገራት ወጻኢ ክኾኑ ምክታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናዊ መሰናዶ ኤርቲቪ ናቕጽሎ ዝቐርኩም ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ኣሜሪካ ብጉዳይ ደሴት ታይዋን ብሓዊ ትፃወት ከም ዘላ ህዝባዊ ሪፓብሊክ ቻይና ትማል 17 ታሕሳስ ገሊጻ ዝተገልጸ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ነታ ደሴት ኣሳት 11 ቢልዮን ዶላር ዝዋግኡ ኣጽዋር ክሸጠላ ድሕሪ ምስምዑ እዩ እቲ ስምዕ ኣቐዲማ ኣሜሪካ ምስታ ኣካል ቻይና ዝኾነ ደሴት ኣብ ዝገበረቶ ወታደራዊ ስምዕ ዝዓበየ ምዃኑ ጸብጻባት የረዱ እዚ ሓድሽ ስምዕ ሚሳይላት ጸረ ሚሳይላትን ድሮናትን ንምሽማት ዘኽእል ምዃኑ ተገሊጾም ደሴት ታይዋን ነዚ ናይ ሕጂ ደሚርካ ኣብዛ ዓመት እዚ ምስ ኣሜሪካ ንኻልኣይ ግዜ ወታደራዊ ስምዕ ከም ዝፈረመት ይጥቀስ እቲ ስምምዓት ነቲ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ዝጸንሐ ዘይምቅዳው መሊሱ ዝኽርር ምዃኑ ይግለጽ ኩናት ዩክሬን ብሰላም ንምዕራፍ ዝካየድ ዘሎ ጻዕሪ ምዘይዕወት ሩስያ ልኡላዊ ግዛኣታ ብወታደራዊ መገዲ ከተውሕስ ምዃና ፕረዚደንት ቭላድሚር ፑቲን ሓቢሮም ዝዓበየ ክፋል ናይቲ ዝተወጠነ ፍሉይ ወታደራዊ ስርሒት ከም ተተግበረ ዝገለጸ ፕረዚደንት ፑቲን ዩክሬን ንሰላም ቅርብቲ ምዘይትኸውን እቲ ስርሒት ከም ዝሰፍሕ ኣጠንቂቖም ልዕሊ 90 ሚእታዊት ክፋል ኣውራጃ ዶንባስ ኣስታት 75 ሚእታዊት ክፋላት ኣውራጃታት ኬርሶንን ዛፕሪዦዥያን ኣብ ትሕቲ ቁፅፅር ሰራዊት ሩስያ ከም ዘሎ እዩ ፕረዚደንት ፑቲን ገሊጾም ሩስያ ነቲ ኩናት ብሰላም ንምዕራፍ ዝግበር ፈተነ ንረብሓታት ኣብ ሓደጋ ዝእቱ እንተኾይኑ ከምዘይትጽንበሮ ብምጥቃስ ተበግሶ ሰላም ነቲ ቀንዲ ጠንቂ ናይቲ ኩናት ንምንጻር ኣብ ግምት ዘእተወ ክኸውን ከም ዘለዎ እያ እትገልጽ ብንጻር ናይቲ ዩክሬን ዝግበር ዘሎ ገዚፍ ግዳማዊ ወታደራዊ ደገፍ ሩስያ ኣብቲ ኩናት ዝለዓለ ኢድ ሒዛ ከም ዘላ ጸብጻባት ይጠቕሱ ኣሜሪካ ኣንጻር ምስጋር ዕፀ ፋርስ ከም ዝነጥፍ ዝገልጸቶ ወታደራዊ ኣሃዱ ናብ ኤኳዶር ከተዋፍር ምዃና ገሊጻ
እቲ ስጉምቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ብዝተበፅሐ ስምዕ ከም ዝትግበር ኤምባሲ ኣሜሪካ ኣብ ኤኳዶር ትማሊ 17 ታሕሳስ ገሊፆም ይኹን እምበር እቲ ወተሃደራዊ ኣሃዱ ኣብ ኤኳዶር ንክንደይ ግዜ ከም ዝፀንሕ ዛጊድ ኣይተነፀረን ዘሎ ኣሜሪካ ኣብ ባሕሪ ካሪብያን ኣንጻር ምስጋር ዕፀ ፋርስ ሰፊሕ ወተሃደራዊ ስርሒት ተካይድ ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ እቲ ወፍሪ ካብ ሃገራት ከባቢ ተቃውሞታት ይገጥሞ ከም ዘሎ ይግለጽ ኣብ 2025 መጠን ተጠቃምነት ከሰል ብደረጃ ዓለም መጠናዊ ወሰኽ ከም ዘርአየ ጸብጻባት ኣህጉራዊ ወኪል ፀዓት ሓቢሮም መጠን ተጠቃምነት ብባዶ ነጥቢ 5 ሚእታዊት ብምውሳኽ 9 ቢልዮን ቶን ከም ዝበፅሖም እቶም ጸብጻባት ዝጠቕሱ ይኹን እምበር ምስ ምምዕባል ተሓዳሲ ፀዓት ጠለባት ከሰል ካብ ዝመጽእ ዓመት ክጎድል ከም ዝኽእል እቲ ሃገራዊ ትካል ኣሚቱ ኣሎ ጠለባት ከሰል ክሳብ 2030 ብልዕሊ 3 ሚእታዊት ክጎድል ከም ዝኽእል እዩ ግምታት ዘሎ ብከላ ኣየር ንምንካይ ተጠቃምነት ከሰል ክጎድል ክቐርብ ዝጸንሐ ሃገራዊ ጻውዒታት ከም ዘይሰመረ እዩ ዝጥቀስ ከሰል ካብ ቀንዲ ጠንቅታት ብከላ ኣየር ምዃኑ እዩ ዝፍለጥ ኢራንን ሩስያን ተግባራውነት ናይቲ ንደቡብ ኤስያ ምስ ሰሜን ኤውሮጳ ዘራኽብ ሃገራዊ መስመር መጓዓዝያ ንምህናፅ ዝዓለመ ፕሮጀክት ንምቅልጣፍ ተሰማሚዐን እቲ ስምዕ ዝተበፅሐ ጸሓፊ ላዕለዋይ ቤት ምኽሪ ሃገራዊ ድሕነት ኢራን ምክትል ቀዳማይ ሚኒስተር መጓዓዝያ ሩስያን ብ16 ታሕሳስ ኣብ ከተማ ጠህራን ኣብ ዘካየድዎ ርክብ እዩ ኣብቲ ርክብ ኣብ ሃገራዊ መስመር መጓዓዝያ ዘላቒ ምትሕብባር ንምዕማቕን ነፃ ዞባዊ ምትእስሳር ንምምስራትን ንዘለዎ ዓብዪ ኣገዳስነት ብምጉላሕ ኣብ መንጎ ዝምልከተን ትካላት ስሩዕ ምውሃድ ክካየድ ተሰማሚዖም ጸሓፊ ላዕለዋይ ቤት ምኽሪ ሃገራዊ ድሕነት ኢራን ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ነቲ መስመር ንምህናፅ ዘየወላውል ውሳነ ከም ዝወሰደት ብምግላጽ ኩሎም መሰናኽላት ኣብ ቀረባ እዋን ንምእላይ ከም ትሰርሕ ቃልኣት እዩ ምክትል ቀዳማይ ሚኒስተር መጓዓዝያ ሩስያ በጎኑ ሃገሩ ነቲ ፕሮጀክት ንምቅልጣፍ ድልቱ ምዃና ኣረጋጊጾም ፕሮጀክት ሃገራዊ መስመር መጓዓዝያ ሰሜን ደቡብ ማለት ኢንስቴክ ንሰሜናዊ ኤውሮጳ ምስ ደቡባዊ ኤስያ ዝራኽብ ልዕሊ 7,000 ኪሎ ሜትር ዝንውሓቱ ኮይኑ መስመራት ባሕርን ባቡር ጽርግያን የጠቓልል ኢራንን ሩስያን ኣብ ወርሒ ሓምለ 2023 ከም ኣካል ናይቲ መደብ ኣብ ውሽጢ ኢራን 162 ኪሎ ሜትር ዝንውሓቱ መንገዲ ባቡር ንምህናፅ ውዕል ከም ተፈራረማ ዝዝከር እዩ መንግስቲ ኣሜሪካ ብጉዳይ እቲ ኣብ ልዕሊ ኩባንያታት ቴክኖሎጂ ሃገሩ ወሲንዎ ዘሎ ቀረፅ ዲጂታላዊ ኣገልግሎት ኣብ ልዕሊ ኤውሮጳዊ ሕብረት ናይ መልሲ ግብሪ ስጉምቲ ከም ዝወስድ ኣጠንቂቖም ቤት ጽሕፈት ወኪል ንግዲ ኣሜሪካ ብ16 ታሕሳስ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሑ ጽሑፍ ኣባል ሃገራት ኤውሮጳዊ ሕብረት ተወዳዳርነት ኩባንያታት ቴክኖሎጂ ኣሜሪካ ናይ ምድራት ንጥፈታት የካይዳ ከም ዘለዋ ብምሕባር ኣሜሪካ ነዚ ዘይምኽንያታውን ናይ ኣድልዎን ስጉምታት ዝበሎ ተግባር ንምምካት ኩሉ ኣማራጺታት ካብ ምጥቃም ሓሊፋ ካልእ ምርጫ ከም ዘይብላ ገሊጾም ኤውሮጳዊ ሕብረትን ገለ ኣባል ሃገራትን ኩባንያታት ቴክኖሎጂ ኣሜሪካ ዕላማ ዝገበረ ተደጋጋሚ ክስታት ቀረፅ መቕፃዕትን መምርሒታትን ክውስና ምጽንሐን ዝኸሰሰ ቤት ጽሕፈት ወኪል ንግዲ ኣሜሪካ በንጻሩ ሓያሎ ኩባንያታት ቴክኖሎጂ ኤውሮጳ ንዓሰርተታት ዓመታት ኣብ ኣሜሪካ ብነፃ ከም ዝሰርሓን ተረባሕቲ ከም ዝኾናን ኣፍሊጡ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊተን ኣብዚ እዋን እዚ ኣብ ዕዳጋታት ሃገሩ ሰፊሕ ተባጻሕነት ዘለዎ ኤውሮጳውያን ኩባንያታት ሓድሽ ክፍሊት ከተኣታቱን ናይ ኣገልግሎት ገደብ ከተግብርን ከም ዝኽእል ኣጠንቂቑሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኮሚሽን ኤውሮጳዊ ሕብረት ዘውፅኦ ሕግታትን መምርሒታትን ንኹለን ኣብቲ ሕብረት ዝንቀሳቐሳ ኩባንያታት ብማዕረ ዝምልከተን ፍትሓውን ከም ዝኾነ ብምሕባር ነቲ ብኣሜሪካ ዝቐረበ ክሲ ነፂግዎ ኣሎ ዝቐበልኩም ተዓዘብቲ ዜና ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ሚኒስትር ዑስማን ሳልሕ ንሚኒስትር ጉዳያት ወፃኢ ሽወደን ኣብ ቤት ጽሕፈቱ ተቐቢሉ ዘራሪቡ ልኡኽ ኤርትራ ብመበል 120 ኣኼባ ሚኒስትራት ኣባል ሃገራት ውድብ ኣፍሪቃ ካሪብያንን ፓሲፊክን ተሳቲፉ ኣብ ኣሜሪካ ብሪጣንያን ኢጣልያን ዝነብሩ ኤርትራውያን ኣብ ህልው ሃገራውን ዞባውን ኩነታት ዘተኮረ ህዝባዊ ሴሚናራት ተኻይዱ
ኣብ ዜናታት ወጻኢ ኣሜሪካ ጉዳይ ደሴት ታይዋን ብሓዊ ትጻወት ከም ዘላ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሓቢራ ኩናት ዩክሬን ብሰላም ንምዕራፍ ዝከጻዕር ሙዚዕወት ሩስያ ግዝኣታ ብወታደራዊ መንገዲ ከም እትመልስ ገሊጻ ኣሜሪካን ጻር ምስጋር ዕፀ ፋርስ ከም ዝነጥፍ ዝገለጸቶ ወታደራዊ ኣሃዱ ናብ ኤኳዶር ከተዋፍር መዲባ ዝኸበርኩም ተዓዘብቲ ነዚ ቀትሪ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስክን መሳርሕተይ ሙሴ ገብረ እግዚኣብሔር ዕለታዊ ዜና ስፖርት ሒዙ ክመጽአኩም ብወገነ ይግምት ሰላም